اللہ کا سوال کرے گا۔ اچھا۔ کہ دوستاں ڈیول کا خیر دے گا، زندگی دے گا۔ زندگی دے گا۔ سردی۔ اللہ کا شکر، انگلینڈ والے بھیناں بھرا تکنے نظر آئے پھر جڑا نا۔ جی، جی، ٹھیک۔ اچھا، تیاریاں بھی جی، ٹھیک، ٹھیک۔ چلو، اے خان صاحب ہن جی، تکی سکنے ہو۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور صحیح ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ اساں ہن جڑا نا سموسے اور چاٹاں نی دکاناں پر آئی گئے آں۔ تے بزی ہے؟ جی، بزی ہے ماشاءاللہ۔ کافی بندے اچھنے، جمعہ پڑھی تے ظاہر ہے سنی دکاناں پر رش ہونا۔ جی۔ تے کل بھی ماڑے بھینو تے ماڑے بھراؤ، امید ہے سارے ٹھیک ہوسو اور خوش ہوسو۔ اللہ نے فضل و کرم نال اساں بھی خوش ہاں اور فٹ ہاں۔ تے تساں تکنے پیو ماڑا یوٹیوب چینل وسیم لیاقت ویلاگز۔ اجے تک تساں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی جاؤ، چینل سبسکرائب کری اوڑو تاکہ اچھنے آلی ویڈیو تساں مس نہ کری سکو۔ تے اج اساں جاساں خادم آباد بازار وچ جمعہ پڑھساں، او بھیناں بھرا کی ویو کراساں۔ ہن اساں اتھے جلنے آں تے او ویو کرانے آں۔ لیٹس گو۔ تکی سکنے ہو مہر بھائی ہور آئی گئے، تے ہن اساں بائیک پر اساں جلنے آں، اتھے جمعہ پڑھساں تے پھر بازار نا تھوڑا جہا ویو کراساں تے کچھ جمعے نا تساں کی دساں تھوڑا جہا۔ تے او مہر، او بھائی جی بس جڑا جمعے سے پتہ ہے تیاری شیاری کرنی پینی ہے۔ تے ہور سناؤ؟ ٹھیک ٹھاک، اچھا، ہن خیریت نال آئے ہو نا؟ چلو ہن اساں پہنچنے اتھے ویو کرانے آں۔ اساں اج جمعہ خادم آباد پڑھنا تے اگے جڑیاں مسجد سن اساں اتھے پڑھنے رہے آں۔ اے تکی سکنے سبزی دکان تے کچھ جمعے تو بعد تساں کی ویو کراساں بھیناں بھراں کی۔ بھائی ادھروں جسو۔ اے ساڑے ارشد کے کے۔ مسجد وچ آئی گئے ہاں اساں۔ اساں ہن جمعہ پڑھی تے نکلی آئے ہاں۔ تے تکی سکنے ہو جمعہ تے کمپلیٹ ہوئی گیا ہن۔ تے ہن تھوڑا جہا اساں ویو کرانے آں، کافی بندے ہن جمعہ شمعہ پڑھی تے آئے، اساں اتھے خادم آباد جمعہ پڑھیا۔ ٹھیک ہے، تھوڑا جہا اساں کی دسنے آں فروٹ شروٹ والا بھی تکی سکنے ہو۔ مالٹے بھی آئی گئے، تکی سکنے ہو۔ مالٹے کس طرح کلو نا؟ 100 درجن، ٹھیک ہوئی۔ تکی سکنے ہو اساں اتھے۔ میں پچھی رہیا، 100 روپیہ جڑا ہے درجن۔ اگے جلنے آں۔ تکی سکنے فروٹ، سبزی جڑی ہے۔ اے خان صاحب، خان صاحب کیا حال ہے؟ اور ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ جمعہ پڑھی آئے ہو؟ ہاں۔ سردی؟ اللہ کا سوال کرے گا۔ اچھا۔ کہ دوستاں ڈیول کا خیر دے گا، زندگی دے گا۔ زندگی دے گا۔ سردی زیادہ نہیں نا آج؟ ہاں۔ چل جھوٹا۔ اللہ صحیح، ٹھیک ہے، پھر مہربانی۔ اے خان صاحب چادر، خان صاحب چادر کس طرح آ؟ چادر مختلف ریٹ ہے۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ تکی سکنے ہو جمعہ پڑھی تے بندے نکلی آئے تے آہستہ آہستہ اپنے ہن پھر گھراں دری ہے، پھر سردی بھی ٹھیک ہے، اج موسم ہے۔ تکی سکنے ہو۔ جی کیا حال ہے؟ اور سناؤ، ٹھیک ہو؟ جی ٹھیک ہے، ٹھیک ہو؟ پہلے ہی یہ اس کے آڑے نا بھائی۔ نہ، نہ، میں ذرا جمعے، اللہ کا شکر، انگلینڈ والے بھیناں بھرا تکنے نظر آئے پھر جڑا نا۔ جی، جی، ٹھیک، مہربانی۔ اے مسجد ہے جی، جامع مسجد خادم آباد۔ تے جمعے نے دن کافی رش ہونا اتھے۔ تے تکی سکنے خاص کری فروٹاں نی گڈیاں جڑیاں سبزیاں نیاں، اتھے پھر او زیادہ جڑا نا رش ہونا جی۔ بھائی جس پارے فروٹاں نے میں ہوئی ذرا جڑا ہونا۔ ٹھیک ہو؟ آپ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور کوئی فروٹ شروٹ کندا رہے کونی؟ اللہ۔ اچھا، تیاریاں بھی جی ہے۔ ٹھیک، ٹھیک۔ چلو۔ صحیح ہے۔ میں ذرا ایک دسنا ہے فروٹاں نی بھی جڑا نا۔ اے تکی سکنے جی، فروٹ، سیب ہوئی گیا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیلا بھی ہوئی گیا تے اے جڑا نا تازہ سبزی ہے۔ اے خان صاحب ہوراں جڑا نا۔ پالک وی تکی سکنے ہو، سریاں نا ساگ، اے وی تکی سکنے ہو۔ گلہ شوکتا بھائی۔ اے جاؤ۔ ادھر تکی سکنے ہو۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ مہربانی۔ بھائی، یہ بھائی۔ حافظ صاحب، اگے ہن جلنے اساں جی۔ اے آلوآں نی ہے، تازہ آلو اج کل پٹیا گیا، تکی سکنے ہو۔ اے گتھیاں شاپراں وچ لگا ہوا۔ آئی آخری ٹماٹر آنی۔ کیا حال ہے؟ اور ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ اے ٹماٹر تکی سکنے ہیں جی۔ ہاں، ٹماٹر کس طرح نا؟ 300۔ ٹھیک ہے۔ ادھر کو جلے ہو، ٹماٹر کی۔ ٹھیک ہے سر۔ اے لال ہی جتیاں نی دکان ہے جی، تکی سکنے ہو۔ ہر قسم نی لیڈیز، مردانہ، بچیاں نے شوز اتھے موجود ہیں۔ اے آلو تکی سکنے، تازہ آلو پٹیا گیا۔ جمعہ ہن ہوئی گیا جی کمپلیٹ، تے ہن اساں واپس نی جانے تیاری ہے۔ کوئی چاٹ کھاساں تے او چاٹ جلی تے بھیناں بھراں کی ویو کرانے آں۔ اے حافظ صاحب ہن۔ حافظ صاحب ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ کافی بندے سبزی شبزی گھننے پے۔ تے ادھر بھی جڑا نا مالٹے، انگور تے کافی رش ہے۔ تے ہن اساں اگے جلنے آں۔ اے بھی سبزی نی دکان ہے۔ اے باہر جڑی ہے جتیاں شتیاں نی ہے، اے بھی تکی سکنے۔ اے خان صاحب ہن جی، تکی سکنے ہو۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ ہاں، اور ٹھیک ہو؟ ٹھیک، ٹھیک ہے۔ بھائی جی، ہوئی گیا؟ ہاں جی، اور حافظ صاحب، کیا حال ہے؟ اور ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ جڑا آ ادا ہوئی گیا تے ہن بندے اپنے اپنے گھراں تے۔ اے مولوی صاحب تکی سکنے ہو۔ تے بندے شاپنگ کرنے پے، ظاہر ہے فروٹ ہونا، فروٹاں نیاں گڈیاں جڑیاں ڈڈیال تو سپیشل اتھے اچھنیاں۔ بھائی یار، سونا کھاتا۔ تکی سکنے ہو سبزیاں نی جیڑا آ، توڑ شوڑ ہوئی گیا۔ بڑھیا ہے جمعہ۔ صحیح ہے۔ ٹھیک۔ اے ریڑھی وی تکی سکنے ہو جی، فروٹ شروٹ آلی ہے۔ اے جیڑی ہے پکوڑیاں نی شاپ ہے۔ تے اے دا کیا حال ہے؟ کم جاری رکھیا انہیں۔ اے ویڈیو بنا رہے ہیں اج۔ اے تکی سکنے ہو پکوڑے شوڑے نا، اے دا سسٹم رکھیا ہویا سارا۔ تے اے بھائی ہورے، کسے کلو نے پکوڑے؟ 600 روپیہ۔ اچھا۔ تے جلیبی شلیبی کڈنے ہو؟ جلیبی کس طرح آ؟ ٹھیک ہوئی گیا، صحیح ہے۔ تازے پکوڑے جی، فریش پکوڑے۔ تے دفتر نے پار سامنے انہاں نی دکان ہے، اے بھائی ہور وی حلال۔ تے ٹھیک ہے جی، مہربانی، پھر انشاءاللہ، پھر انشاءاللہ، پھر میں۔ ساڑے خادم آباد نیاں رونقاں جی تکی سکنے ہو۔ ہوٹل تے ہوٹل ہے جی، اے تاں گجراں نا ہوٹل ہے۔ تے اے تکی سکنے ہو خادم آباد نے جیڑا ہے۔ ہن اساں جلنے آں چاٹ کھاساں تے اس نا ویو کراساں سر کھانا کھانا جی۔ اساں ہن جیڑا نا سموسے اور چاٹاں نی دکاناں پر آئی گئے آں۔ تے دکان جیڑی ہے زبیر بھائی ہوراں نی ہے۔ تے اگے اساں کسی انٹرویو دئی چکے آں، سارا کچھ کری چکے آں۔ تے ہن اساں اتھے جمعے تو بعد جیڑا ہے نا تے چاٹ کھانے در آئے آں۔ تے تکی سکنے ہو بڑا ہی پیارا اور خوبصورت اور مزے نا انٹرسٹنگ۔ تے تکی سکنے ہو ویو اچھنا میں بھیناں بھراں کی۔ اے زبیر بھائی ہور، السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ اور صحت ٹھیک ہے؟ جی دعا ہونی چاہیے بھائی سنو۔ ٹھیک ہے، تے اج جمعے نا دن بزی ہے؟ جی بزی ہے ماشاءاللہ۔ کافی بندے اچھنے، جمعہ پڑھی تے ظاہر ہے سنی دکاناں پہ رش ہونا۔ جی۔ تے کل بھی ظاہر ہے میں آیا میچ سی، تے کافی رش سی سنی دکاناں پر۔ جی۔ تے اور صحت ٹھیک ہے؟ اللہ نا کرم بھائی۔ تے کسٹمر زیادہ ہوئے یا گھٹ ہوئے؟ جی، ماشاءاللہ زیادہ ہونے پے تساں دعا۔ ٹھیک ہوئی گیا۔ کہ سیالہ آ تے سیالہ اس میں پتہ ہے زیادہ چیزاں جیڑیاں نا، برگر ہوئی گیا، چاٹ ہوئی گئے، تے چاول ہوئی گئے، زیادہ یوز ہونے۔ تے اور جیڑا کوئی چیز بدھائی نے یا؟ سر، چاول جیڑا ہے نا ایڈ کیتے نال۔ اچھا، اچھا۔ تے سموسہ چاٹ آلریڈی ہے ہی ہے۔ ٹھیک ہے۔ تے چنا چاٹ بھی ہونی نال۔ ٹھیک۔ تے اس تو علاوہ برگر ہی سر ہونے۔ ٹھیک ہوئی گیا۔ تے سموسہ بھی جیڑا آ، سموسے بھی جیڑا نا سو۔ تے اور بھی کوئی دل کرنا ہے کہ بدھانے نا یا؟ انشاءاللہ فروٹ شاٹ گرمیاں چ تساں دیساں۔ اچھا، ٹھیک ہے۔ بعد بازار انشاءاللہ سب سوں بیسٹ ہوسی انشاءاللہ۔ ٹھیک ہوئی گیا۔ سارا سارا ماحول ماشاءاللہ صاف ستھرا ہے۔ جی، جی، جی۔ کوئی چیز ایسی نہیں کہ جیڑی کوئی صحیح ہے۔ جے کوئی مسئلہ آپ کو بنا ہے، انشاءاللہ اللہ رحمت نال جی، جی۔ بالکل ٹھیک ٹھاک۔ اے جیڑی چیزاں سو دیسو فریش ہوسن، کسٹمر سونے زیادہ ہوسن، تے اے چیزاں تکی سکنے جی، انہاں نیاں فریش چیزاں اور کسٹمر بھی انہاں کول زیادہ ہونے جانے۔ تے کیاں ڈیمانڈ زیادہ ہونی ہے، جسلے بندہ سارا اساں تیار کری تے رکھی اوڑیا۔ جی، جی۔ جیڑا بندہ ایسی اساں واسطے ایزی ہوئی جاسی۔ ایزی ہوئی جاسی۔ تے ذرا اچھا کم ہوسی تے اگے کسٹمر زیادہ ہوسن۔ صحیح ہے۔ تے ٹھیک ہے زبیر بھائی، پھر انشاءاللہ جناب ٹھیک ٹھاک۔ اساں ہن قبرستان چ آئی گئے، جمعہ پڑھیا۔ تے جمعے تو بعد جیڑا چاٹ کھادی ہے، چاٹ کھانے تو بعد ہن اساں جیڑا نا قبرستان پر آئی گیا۔ جمعے نے دن جیڑا ہے قبرستان پر جانا سنت ہے۔ تے اتھے دعا منگنی ہے اور لازمی جیڑا اتھے سلام کرنا۔ ہن اساں اتھے آئی گئے آں تے دعا منگنے آں تے پھر انشاءاللہ اگلے ولاگ وچ ملساں۔ تے تساں اسے طرح ساڑے چینل کی سپورٹ کرنے رہو۔ تے اجے تک تساں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کری لو تاکہ اگلی ویڈیو مس نہ کری سکو۔ تے اوکے، خدا حافظ، انشاءاللہ اگلی ویڈیو وچ ملساں۔ اتھے اینڈ کرنے آں تے امید کرنے آں سارے بھیناں بھراں کی پسند ایسی۔ تے انشاءاللہ اگلے ولاگ نال نئی جگہ اور نئی ویڈیو کنی حاضر ہوساں۔